السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم، بعد أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، رب زدني علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا، لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. حمد و ثنا، شکر و صفاس اللہ بزرگ و برتر سند ذات مبارکہ حق، بے انتہا درود و عظمت درود برکات، کائنات کے رہبر اعظم رہبر کامل سید و ولد آدم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ بزرگ و برتر سند کرم فضل احسان یم اللہ سبحانہ و تعالی مسلمانن پنس گارس اندر جمع گھن کر توفیق عطا، عظیم شان مجلس یت مجلس اندر تم بچے تشریف فرما یمو پن رشتہ قرآن مجید سے جڑمت، یمو رشتہ احادیث مبارکوں سے جڑمت، یم بیان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. قرآن مجید سا کتاب واحد کتاب، یمی کتاب سیت واریا لوخ مشرب سبد اسلام فاروق عدم رضی اللہ تعالی عنہ یلی حیدر آو اراد کرن
بواتنا وتكليف محمد الرسول الله صلى الله عليه وسلم نيرانشو واتيشي سمكن نعيم بن عبد الله يمشوان فاروق ازمس رضي الله تعالى عنه طيقوت درايور فاروق ادم شيوڑوان بغوس تیار یہ کام کرنے خاطرن بواتنا و تکلیف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر او تختام اوسنیمو اسلام انمت او تختام اوسنیمو ایمان انمت نعیم بن عبداللہ شوانن حضرت عمر رضی اللہ تعالی عنہ وس اے عمر تیجی گوڑت گاری نظر چنوانی بینی فاطمہ تمو تش اسلام کرمت قبول تمو تش مونمت پنی زندگی اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم الفاروق ادم گرش واتن رضی اللہ تعالی عنہ اور گرش سوچن الگ کیفیت اچھاسن فاطمہ اور بیشاسن وستاد خباب ایشاس ایمن حشناوان قرآن مجید سورہ مبارک اور یل فاروق ادم یشوچن گدب ناکش گسن پنی بینش روب کرن اور استاد چکھٹ بیہون کیا دے فاروق ازم سندوس روب فاروق ادم رضی اللہ تعالیٰ عنہ یسوس واریہ لوخ اس خوتن فاروق ازمس رضی اللہ تعالیٰ عنہ مگر بینیش یوڑوان فاروق ازمس رضی اللہ تعالیٰ عنہ اگر میں تو خبر کیا تھی ونیو اگر میں تو خبر کیا تھی کریو مگر بتراون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میش مون متبنی زندگی اندر میش عملو متبنی زندگی اندر رسول اکرم صلی اللہ علیہ وسلم یل فاروق ادمش یباسن میان بینی گسنوائن مان خطر تایا اگر بہ پنی بینی روب کر اگر بہ پنی بینی مار پیٹ کر تم پت گسنی رسول اکرم صلی اللہ علیہ وسلم استراون خطر تایا فاروق ادم رضی اللہ تعالی عنہ شوان پنی بینی یل باو سوڑ توی کے سو پڑن توی کے سو پڑن یہ بینی شاہوان قرآن مجید سورہ مبارک کا آیت بینات ایس یہ سورہ مبارک تلاوت کرن یل فاروق ادم رضی اللہ تعالی عنہ یش بودن فاروق ادم رضی اللہ تعالی عنہ یہ بوزن پت یشوانن پنی بینی تیدی میں یہ پرچی تیدی میں یہ نسک بو پڑ ات نسکس پیڑ کیا شو لکھر مگر بینی شو یوڑ وانن فاروق ادم رضی اللہ تعالی عنہ تو حکیل یہ کلام مبارک یہ تھے پڑا خس مزرکت تو یہ غسل کرت تو یہ سران کرت تو یہ سب دیو پاک اور ایم پت حکیل تو یہ نسک پانیس اتس اندر رکت ایل فاروق ادم رضی اللہ تعالی عنہ چھ سران کرن پاکی حسل کرن ایم پت چھ نسک رٹن اثر چھ سب دن فاروق ازم رضی اللہ تعالی عنہ واپس نیارن واتن چھ در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ یشو چھن فاروق ادم آو رضی اللہ تعالی عنہ یارن چھ باسن شاید فاروق ادم آو تکلیف آتنا ان خطر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مائی تکلیف آتنا ان خطر اور فاروق ادم رضی اللہ تعالی عنہ یہ لیے خدمت سندر چواتن رسول اکرم صلی اللہ علیہ وسلم اچھ پنن یارن ونن ایم یانو یارو یہ ترہی ہن تو یل ایم سین خطر شو دعا کرمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ فاروق ادم یال ترہن رضی اللہ تعالی عنہ تبی سے فاروق رضی اللہ تعالی عنہ وانسا کے مگار زموجو باوخ وانسا کس اراد ہے تھاو فاروق ادم رضی اللہ تعالی عنہ شیوڑ وانا
محمد الرسول الله صلى الله عليه وسلم بناسا اس تکلیفات نو خطر بناسا اس کا کوئی اداوات نو خطر تل کیا با اس کلمہ پڑھن خطر یا رسول الله صلى الله عليه وسلم فاروق عدم رضي الله تعالى عنه گو اسلام ان خطر تیار ایمان ان خطر تیار مگر وجہ بنیو بس قرآن مجید یعنی قرآن مجید تلاوت بوز فاروق عدم رضي الله تعالى عنه مصعب بن عمر رضي الله تعالى عنه یہ گو سو صحابی یمی شکل مبارک اس رلن محمد الرسول الله صلى الله عليه وسلم یعنی جو انگی احد سندر آئی شہید کرنا کفر فالو اسکر شہید محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ اللہ ہنا ٹائم گو یہ لوکن خبر میلے مسلمان گئی کم حمد مسلمان گئی کمزور دبک اگر شہید ہے اس گمیت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سون فائدی کیا اس کیا گڑا ون جان سون کیا فائدہ ون مگر یہ خبر لے جوش مصعب بن عمر گم شہید رضی اللہ تعالی عنہ یہ اس کیوں تعمیر پن زمان سندر راوی کرن بیان فرماون پانس پلو شب پلو سات پلو اس بدلاون دو سندر مصعب بن عمر رضی اللہ تعالی عنہ مگر الاسلام انن یلی ایمان انن یلی پت پت بنیو پکن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ام پت یس مصعب بن عمر رضی اللہ تعالی عنہ یلی شہید گو او تاموس یہ انتہائی امیر یلی شہید گو شہید گس نپت یس مصعب بن عمر رضی اللہ تعالی عنہ یلی تیاری آئی کرن یلی دفناونش تیاری آئی کرن مصعب بن عمر رضی اللہ تعالی عنہ راوی کرن بیان فرماون یس کفنا اولن مصعب بن عمر رضی اللہ تعالی عنہ فرماون کل سو اس کفن تراون زنگن اس پیون پرائی زنگن اس کفن تراون کل سو اس پیون پرائی بیان کوری من صحابیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک میانے یارو وین تو یس کل سی کفن اور زنگن تو خورن تروی اس گاس یتھے پوڑا دفن کرن مصعب بن عمر رضی اللہ تعالی عنہ یوس قرآن مجید علم یوس قرآن مجید واحد کتاب یمو سوئی واریا انسان گئی مشرب اسلام یمو سوئی واریا انسان و اسلام ان پن زندگی اندر مبارک تمن بچن مبارک تمن بچین یمو پن زندگی اندر ات قرآن مجید اچھ جائے جسمز مبارک تمن یمو پن زندگی اندر قرآن مجید جی حفظ کرمت لاشتس اخ کتھے جو تے مسلمانو یاد بیان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموخ یل جہنم تو جنت تو فوصل کر پروردگار جہنمی آسن الگ جنتی آسن الگ اچھ کرو اختتام فرموخ گنیا گس کوفر جہنم سندر گنیا گس مشرک جہنم سندر بلکہ کر بیان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموخ عظیم ترائی انسان یم گنڈت گشن جہنم سندر داخل گنڈ کر بیان رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو یہ شہید آسی غمت لڑن لڑن آسی شہید غمت گنڈت آسی یہی شکت یس جہنم سندر داخل گشن یہ لی رسول اکرم فرمو صلی اللہ علیہ وسلم امیس کیا وجہ آسی امیس کیا خطا آسی فرمو یہ آسی لڑن یہ آسی جدو جہد کرن مگر ام موجوب آسی لڑن یا اسے باسناون میں گئی ستوریف کریں دنیا کے لوگ یا اسے باسناون بگو سوسیون سپیریر مانن لکن اندر اور علم اس قیامت اس اندر اللہ بزرگ برتر کر سوال ون یم چھ میں نیام چا سے عطا کر مز دنیا اس اندر ون سا کت نیام چھ پیٹ کرت سا عمل ہدا بیوڑو رب العالمین اس ارشوال میں چھ سارے نیام چھ یاد مگر ساری خود بوڑی اس احسان اس میں بگو اس سو گادی بگو اس شکت یس چانی وقت اندر آو شہید کرن رب فرمایا تو چھک اپو زوانن اوخ نہ میانی وقت اندر شہید کرنا بلکہ تو سو امی موجوب لڑن دنیا اس اندر تو سو امی موجوب لڑن دنیا اس اندر لوک کرنم تعریف لوکن اندر گس مشہور رب کر فرشتن حکم فرشتو یہ چھ دو خوس مت دیو رب بس یہ چھ اس مت دراصل چھ پانچ یہ اس مت دو خ دیون مگر رب کر فرشتن حکم فرشتو یہ انسان نی ہن بکھ کھ جہنم اس اندر اور نمبر ز یس کاری قران اس لوکاسن تمنا کرن یل کاری قران چھ تلاوت کرن یل کاری قران
قرآن چھ نماز پڑھناول لکھ شاسن تمنا کرن یہ گوس زیتھی پہم پڑھناول رت جوڑا یہ گس زیتھی پہم پڑھناول نماز مگر بیان فرو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ کاری قرآن تی ان اور کاری قرآن است پیان ساری نعم چ یاد پروردگار دبس وان سا کف نعم چ پیٹ کرت عمل یہ دب ارشوال میں چھ تمام نعم چ یاد مگر ساری کھوت بڑیس احسان ساری کھوت بڑیس نعمت چھ میں یاد سگو بوسس کاری قرآن دنیا سندر بوسس چون دین فالان خطر درامت بوسس چانی قرآن مجید تلاوت کرن دنیا سندر رب فرمائے تو چک اپز وانن تو سکن میانی موجوب تلاوت کرن تو سکن میانی خطر عبادت کرن بلکہ تو سک امی موجوب تلاوت کرن تو سک باس ناول بگوسس لوکان اندر یون سپیر ارمان بگوسس لوکان اندر معشور سبدون اور یلس تیرہ تو سک کرن یلس قرآن مجید تلاوت تو سک کرن تو سیاسن دل سندر تمنا لوگ گسم گسم روز اور رب کے فریشتہ نکم فریشتو یہ انسان تین ہن بٹھ تکڑے جہنم سندر اور لاسٹ اس کا جس تریم تریم عظیم انسان اس بیان فرما محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو سو شخص جس دنیا اس اندر اس خرچاون وول یلی مس پروردگار پہ نے سارے نام سے یاد ہدا رب العالمین میں سے سارے نام سے یاد مگر ساری خود بڑی اس نعمت چھ سچ بوس دنیا اس اندر خرچاون وول میں دنیا اس اندر اخ جائے تی اللہ ترامت یتن بہ خرچاون وول اوسس بنن مگر رب دپس تو سکھن میانی وتی اندر خرچاون وول بنن چشت خرچام تو دنیا اس اندر روپے مگر میانی ردہ موجب اوسس نہ خرچاون اور رب کر فرشتن کو فرشتو انسان تین ہن بل کھکھے جہنم اس اندر مسلمانو یم می لکڈ کو برتا یان یاد اور یمو دنیا اس اندر یہ قران مجید ہوش یمو یا درازگاہ اس اندر قران مجید ہوش قران مجید چھ واتاون پرت کونی علاقہ سندر قران مجید اش تعلیم چھ دین پرت کونی علاقہ سندر اور سنت مبارک اش تعلیم چھ دین پرت کونی علاقہ سندر یم بیان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تائم سب دیو اگر کونی سات موقع ملو تو اس کرو بیت ملاقات اللہ بزرگ برتر اس چھ زار پار کرن ارشوال یم تی یتہ قران مجید اس پڑھنا استا پروردگار تمن دیس وین توفیق کی قران مجید باقین بستیان تا واتناو اور یم استاد محترم یہ چھ بڑ بار مدد یم کر محنت امی موجب گیم بچ تیار یم ہے قران مجید حفظ کر رب چھ زار پار کرن ارشوال علم اندر کرو برکت عمر اندر کرو برکت پروردگار یم تی بیمار تمو سو شفا رب یم بیمار تمو سو شفا رب یم تی طلاق اندر بیمار پروردگار شفا کامل کرو خطا شفا عاجلہ کرو خطا پروردگار یم تی گھر اندر بیمار پروردگار شفا کامل کرو خطا شفا عاجلہ کرو خطا پروردگار آسمانی آفات و نجات نجات زمینی آفات و نجات نجات پروردگار یم تی گزرے مت پروردگار لڑ لڑ کرو جنت الفردوس عطا پروردگار یم کی بستی اندر گزرے مت پروردگار جنت الفردوس کرو خطا جنت الفردوس کرو خطا رب یل احسنی کسنی زبا ایمان یل احسنی کسنی زبا ایمان یل احسنی کسنی زبا ایمان و آخر دعوانا الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمۃ